مديني واري سائين جي زندگي مبارڪ منجهان جيڪو اسان کي سبق ٿو ملي، پنهنجي اندر ٻاجهه پيدا ڪندي، حياء پيدا ڪبو، رحم پيدا ڪبو، همدردي پيدا ڪبي. ڳالهايو نه ٿا. مان ڇا سمجهان ته توهان منهنجي ڳالهه سمجهي الائي نه. هڪڙي ڏينهن حضرت معاذ بن جبل رضي الله تعالٰي عنه چيو ته مون کي مديني واري سائين هٿ مان ورتو. هٿ مان وٺي هليا. قربان وڃجي هٿ تان. سائين جن سڏ ڪيو، معاذ! منهنجو جيء چوانء منهنجو ابو امان تان قربان. ڀٽائي ٿو فرمائي ته حبيب نهڪار منجهان مهر سڏ ڪيو، سو مون سڀ ڄمار اورڻ ئي اهو ٿيو. سائين جن سڏ ڪيو، او معاذ! يا معاذ اوصيڪ بتقوي الله، اي معاذ توکي نصيحت ٿو ڪيان، وصيت ٿي ڪئي وڃي ته الله کان ڊڄجان، تقويٰ، پرهيزگاري اختيار ڪجانء. وصدق الحديث، اي معاذ ڳالهائين ته سچ ڳالهائجان، تنهنجي زبان مان ڪوڙ نه نڪري، جڏهن ڳالهائين ته چئو، ڳالهائين ته سچ ڳالهائجانء. ووفاء العهد، ۽ پنهنجا عهد، وعدا، پاڙجانء، معاهدا پاڙجانء، اقرار انجام پاڙجانء، جيڪي هٿ کڻي وعدا ڪري ويندو آهين انهن جو ڀرم رکجانء، پنهنجا وعدا پاڙجانء، واداء الامانة. امانتون با سلامت پهچائجانء، وترڪ الخيانة ۽ خيانت ڇڏي ڏجانء، خيانت نه ڪجانء ڪنهن سان به خيانت نه ڪجانء، ورحم اليتيم ۽ يتيم سان رحم ۽ ترس ۽ ٻاجهه سان پيش اچجانء. وحفظ الجوار پنهنجي پاڙي جي حفاظت ڪجانء. هي مصطفيٰ جي تعليم ٿو ٻڌايان. مديني واري سائين جا سهڻا سبق ياد ڪندؤ نه؟ سبحان الله توهان کي ياد نه بيهندا ته منهنجي ميڊيا وارا منهنجا ٻچا ويٺا آهن. منهنجي ميڊيا وارا ٻچڙا توهان کي ياد ڏياريندا، ڪلپون ٺاهي توهان تائين پهچائيندا. سائين فرمائن ٿا. او معاذ وڪظم الغيظ ڪاوڙ اچئي ته کائي وڃجانء ڪاوڙ اچئي ته جي ايندي ضرور جي نه اچي ته گڏهه آ ڪاوڙ نه اچي ته گڏهه آ ڪاوڙ ايندي مرد کي ڪاوڙ ايندي. پر اها ڪاوڙ کائي وڃجانء. امير تي ڪاوڙ ايندي ته کائي ويندو، ڇو ته اڳيون موچڙو ٿو نظر اچي. غريب تي ڪاوڙ ايندي ته به مٽون ڦوڪجي وينديون، ڳنڌ جون رڳون سيٽجي وينديون، گار تي گار، موچڙي جي رهي، ڇو ته غريب آ نه اڳيون، ڪڇي نٿو سگهي نه غريب آ. سمجهو ٿا ڳالهه کي؟ نه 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 اڳيون امير هجي يا اڳيون غريب هجي ڪاوڙ اچي ته کائي وڃجانء. جي جاري ڪرين ته ايتري جيڪا ضرورت مطابق هجي.